السلام علیکم۔ امید انت۔ راگا پوشی رہوگا، بعد میں لوگ۔ السلام علیکم، اتنا شما وش جوڑ برابر ہے، اللہ شما وش جوڑ سلامت بکار، کجا سلامت بات ہے۔ تو ما راستے راکا پوشی، راکا پوشی وہ پشتا بلکہ شما گندگے میں کوہ نام ہے اور ایک اچھا میں ہوٹل ہے اور بلکہ لو صبح 3 بجے پد مارا درائیگی روگی ہے بارڈر سائیڈ ہے۔ بلے فی الحال شپ گوں راکا پوشی ءَ، او من ءَ، او سنگتاں، او ای ویو ءَ گوں انجوائے بیتیں۔ شما بچار، شما را ما پیش داراں۔ او ای مئے کمرہ ایں، اے بارام ایں، آ سنگتاں، اے راکا پوشی۔ واہ، کجام شاہی؟ اے کوہ ایں، او ادے ویو صبح وشی ظاہر نبی۔ تار بیگا ساری ویو بچارے کہ وہ صبح 3 بجے درائی گئی۔ او بہرحال بہترین ویو ہے۔ ترفیق کا سفر۔ پارٹی مرچی ہمشیں بون فائر چلاگا ایں۔ اجے نشتگاں، ماشاءاللہ۔ انتظامیہ ایں، یوٹیوبر ایں۔ استادیں، دادیں، شکوریں۔ تو شرفداریں چاروکاں، انی شپ ءِ 3 بجے منی خیال ءَ، امید شما وش جوڑ برابر ہے، ہر شما وش جوڑ سلامت بکا۔ او شپ ءِ 3 بجے ما روگیں ناشتہ کنگا، ناشتہ ءِ بعد سفر 7 گھنٹے سفر ہے، بارڈر ءِ کرا۔ اور ہمراہ داری کنے، ولوگ شپا چہ شروع ہے، مطلب سبسکرائب کنگ وہ المی ہے۔ نوروز وش کوشین ہوا، دل بود کاری بی دوا، دل بود کاری بی دوا۔ سرسبز کن باغ و بہار، جن بلبلان بنگ توار، جن بلبلان بنگ توار۔ شرفدار چاروکاں، آ سائیڈ ءَ شما کہ اے جال وغیرہ گندگ ءَ، اے آ سائیڈ ءَ چائنا ءِ، مطلب چائنا ءِ مطلب چی؟ او اے سائیڈ ءَ پاکستان مئے، او اے سائیڈ ءَ مئے ہمساہگیں چائنا۔ واہ یار، چائنا ءِ برپی چو چائنیز لگگ ءَ من نقلی۔ اے سائیڈ ءَ برپ ہم کم باز کرپٹ لگگ ءَ۔ بیا ات کہ نوروز انت پدا، اتکا مزن دے مل پدا۔ نیشنل بینک آف پاکستان ءِ واقعی دنیا ءِ بزتریں ATM کلی پاکستان ءِ نا۔ واہ یار، اے برزی سطح تو زر کشے تو مزن فیل کنے۔ توکا رواں مریں چارنے شر ایں نا۔ برابر ہے، واہ یار۔ کہ بلبل ما ادا، ہچ گر بہ بی چا گل جدا۔ شرفدار چاروکاں، ما چائنا بارڈر ءِ آ سائیڈ بالکل تار مار شما بلکن شما گندگ ءَ نا۔ آ واجہ چائنا ءِ آ دست ایں۔ اے جالاں آ سائیڈ چائنا، اے سائیڈ پاکستان ایں۔ اور وش ایں، زیدے وش ایں۔ اور برف ایں، اے سائیڈ بھی برف ایں، پاکستان سائیڈ، چائنا سائیڈ بھی برف ایں۔ اور مطلب کرزی چارگ، گھنٹہ من کی الا سفر کتا ادا اتکگیں چائنا بارڈر چارگا۔ اور شر وش ٹائم پاس ہے اور وش جاگے۔ بلے مطلب پاکستان سائیڈ کر سختی نہیں، در چکنے بہ کن۔ مطلب کرونا حساب سختی نہیں، آ سائیڈ کرونا سختی ساری مردم آنگو شتگا۔ مرچاں بلے چائنا مطلب سائیڈ پاد ایر کنے، گڑا کوارنٹین بھی ترا بیگی 14 روچ، ماسک وغیرہ سجی چیز سے سہولت بہ با۔ نوروز وش کوشین ہوا، دل بود کاری بی دوا، دل بود کاری بی۔ او دگہ کسانیں گپے، مطلب ادا سک برزیں اور ساہ کشگ ءِ باز مسئلہ بھی، آکسیجن ءِ۔ مطلب ادا انچو کائے، گھنٹے سفر کنے، گاڑی چہ ڈائریکٹ وا ایر میا، کمو صبر کن، 5-10 منٹ انتظار کن، ریلیکس بہ ایرا اور تچکائی مکن، تو تچے ہمیچو تئی مطلب آکسیجن لیول کم بی۔ اور اگاں بی چیشنتے، سویٹی چیزے وتی واسطہ بزور گوں، شوگر لیول کم بی یا پیمازے بزور، مطلب آکسیجن کم ایں باز، سک برز ایں۔ اور مطلب ایک کنجراپ نیشنل پارک ءِ تہا 130 قسم ءِ مرگ است ایں، 152 قسم ءِ ایشی ءِ تہا درچک ءِ قسم است ایں۔ اور اے 5544 کلومیٹر دراج ایں۔ نی من نزاناں شما ایشی ءَ کمپیئر کنے گوں ہنگول نیشنل پارک ءَ، آئی ءَ چیچکا یہ من نزاناں، بلے من ایشی ءَ شمارا گوشت، کمپیئر کنے بچارے کجام مستر ایں۔ اور باز چیزے ادا الاؤ نہیں، شمارا آستہ آستہ گوشانے۔ اور ادا یک چیزے الاؤ نہیں کہ آئیں کچرا دور دیگ۔ او جاگہ جاگہ آں دا کچرے ڈبی لگے تگا۔ ہر کس وا ادا دور دیگ، کچرا تو دور دات، ترا ڈنا، مطلب مردمے دیست گڑا ترا پائن لگی۔ او دگہ چیزے ما محسوس کنیں، انچو گوریچ کشگے، برو تربت سردی گوریچ وا ہے۔ کوئی پارک ءِ تہا ڈرون بال دیگ الاؤ نہیں، ڈنا چہ مطلب تو جانوری مرگی چیزی کارے، اے ہم الاؤ نہیں۔ میں وینا شور کو تو میں پارٹی اودیں۔ اور باز چیز الاؤ نہیں آئی ءِ تہا، مطلب کیمپنگ، آس روک کنگ، اے چیز بالکل الاؤ نہیں، مطلب چالان ورے پائن ورے شان چی۔ اور البتہ مطلب تیزی میوزک بھی الاؤ نہیں۔